بعد سورة الفاتحة. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الذين أنعمت عليهم غير صلوات بھیجو سیدان دی ذات تے، تسم مومنہ دے ٹور آیا بانیاں دے پھوڑی وچائی، بارواں آقا اپنے دربار تے منظور تے مقبول فرماوے، دور دم مسافر مسافران دا ذکر، میں اون سین کو مکان دیوان آیا جو کو بھرا دے لاش تے رومن کہیں نہیں دیتا، تاری توجہ ہو گئی تے انشاءاللہ آسو آوے سن، سلوات بھیجو سیدان دی ذات تے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات خطبہ اتنا کافی ٹائم کو دے دیوے بزرگاں دی یاد، اس دے بعد ہک دا ہک بند پڑساں تے میں بھائی کو ٹائم دیساں، دشت میں رہ گئی تنہا تو وطن جا نوکراں لکھ دفعہ، دشت میں رہ گئی تنہا تو وطن یاد آیا، نوکراں لکھ دفعہ، بزرگا لکھ دفعہ، میں جو علی دی دی کو پرسہ لے بنایا، دشت میں اس اکبر ڈر گئے، عباس ڈر گئے، حسین میں کو اللہ وات دس میں ہوں کس وجڑا، نوکراں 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 لکھ دفعہ، دشت میں رہ گئی تنہا تو وطن یاد آیا، جب نظر پڑے پانی پہ تو ہر تشنا دھیان یاد آیا، ہر چیز مدینہ سے لے چلی تھی بی بی، بھائی کی لاش پہ پہنچی ہوا تک فن یا، نوکراں نوکراں لگ دفعہ، نوکراں لگ دو بل بنا، ہر چیز مدینہ سے لے چلی تھی بی بی، بھائی کی لاش پہ پہنچے تو کفن یاد آیا، نوکراں نوکراں لگ دو، نوکراں لگ دو بل پنا، ہر چیز حسین میں سارے جو ڈر پایا، دشت میں رہ گئی تنہا تو وطن یاد آیا، جب نظر پڑی پانی پہ تو ہر تشنا دھیان یاد آیا، ہر چیز مدینہ سے لے چلی تھی بی بی، بھائی کی لاش پہ پہنچی تو کفن یاد آیا، آ کے تبیرن برقع پا کے تیرے کولیاں بنیا، داڑی گرم زمین ویرن تو چادر وچھا بنیا، پیا پردا جو جڈی ڈھاوی دے ڈھل دے ہتونی تے سنی آس بھرا تیرا
ਰਹੀਆਂ ਜਦ ਆਸ ਧਰਾ ਤੇ ਖਤਮ ਗਈਆ ਕੋਲ ਸਜਾਦ ਦੇ ਗਈਆਂ ਆਰਾ ਦਾ ਉੱਠੀ ਵਾ ਮਦਾ ਕੈਦੀ ਬਜੜਾ ਤੇ ਤਜਾ ਪੁੱਪੀਆਂ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਤਤਹੀਰ ਦੇ ਪੈ ਦੇ ਦਾਰਾ ਕੋਈ ਜਮਨ ਦਲਾ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਪਈਆਂ।